دے دروازے کھول ݙیسن۔ اللہ محفوظ رکھے۔ اچی آمین دا آکھو چا۔ وبالوالدین احسانا، اپݨے ابے اماں دے نال حسن سلوک کرݨے۔ اور ابا اگر دنیا توں رخصت تھی ونڄے، بیٹا نافرمان ہا، ہݨ کیا کرے؟ نافرمانی تاں کر کھڑے، بغاوت تاں کر کھڑے، ہیں حال اچ ابا فوت تھی ڳئے، اماں فوت تھی ڳئی ہے، ہݨ کیا کرے نوجوان؟ ہݨ ایندے واسطے لازم ہے جو اپݨے ابے اماں واسطے ہر ویلے نماز پڑھ تے مغفرت دی دعا کریندا رہے۔ اور ابے دے یاراں دے نال اچھا تعلق کر جوڑے، اماں دے سہیلیں دے نال ماں سمجھ تے اچھا سلوک کرے، ابے دے یاراں دے نال اچھا سلوک کرے، ابے اماں دی قبر دے اُتے ونڄ کے قدماں والے پاسے کھڑا تھی کے عزت و احترام نال اللہ دے قرآن دی تلاوت۔